السلام عليڪم دوستو حق موجود جيئي سنڌ جيئي لطيف اڄ توهان کان مخاطب آهيون سردا شاهه جي نظم اسان لاء سنڌ وطن آهي. اسان لاء سنڌ وطن آهي اسان کي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. اسان لاء سنڌ وطن آهي، اسان کي روح تي پاتل، اسان لاء ڄڻ بدن آهي، اها ئي آ زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي، اهو دل ديس منهنجو آ، بنا جنهن جي اگهاڙو مان، وطن ئي ويس منهنجو آ. بنا جنهن جي اگهاڙو مان وطن ئي ويس منهنجو آ چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لاهيندي ڪري ليڙون لڳن جون تون بدن منهنجو ورهائيندي ڪندي ٽڪڙا محبت جا نوا نقشا بڻائيندي اهي ناٽڪ رچائيندي لڪي جي وار ڪرڻو ٿئي اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو ٿئي. لڪي جي وار ڪرڻو ٿئي اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو ٿئي اچي ڪو خون جو درياء اول سو پار ڪرڻو ٿئي گنگا جمنا جي پاڻي سان نڀايو ڪون تو ناتو سنڌوء جي جل تي جيئندي سنڌو سان وير تو لاتو گنگا جمنا جي پاڻي سان نڀايو ڪون تو ناتو سنڌوء جي جل تي جيئندي سنڌو سان وير تو لاتو سنڌوء جو پيء آ منهنجو سنڌوء جا ماء وانگي آ. سنڌوء جو پيء آ منهنجو، سنڌوء جا ماء وانگي آ، وطن ۾ ساهه جن جو آ، وطن تن جو بدن آهي، وطن تي جن پڙهيو ڪلمو، وطن تن لاء ڪفن آهي، اسان لاء سنڌ وطن آهي، اسان لاء سنڌ وطن آهي، اسان کي روح تي پاتل، اسان لاء ڄڻ بدن آهي، اسان لاء سنڌ وطن آهي، اسان لاء سنڌ وطن آهي.